يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم. یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن، یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن خاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن۔ اس کے بعد میں شان رسالت میں نعتی اشعار پیش کرنے کے لیے محمد معاذ متعلم جامعہ حاضہ کو آواز دیتا ہوں کہ وہ آئے اور نعت پاک پیش کرے۔ وجان حرمت حرم وروح سطوت عظم، کرم ہے ان کے جو بجو عطائے ان کی یم بیم۔ وجان حرمت حرم وروح سطوت عظم، کرم ہے ان کے جو بجو عطائے ان کی یم بیم۔ جدھر جلے چراغ بم بدم، جدھر بڑا دیے قدم جلے چراغ بم بدم، وہ خوش قدم وزی حشم میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم۔ ہر ایک ذرہ ذوفگن کرن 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 کرن، ملا کبھی کو باق پن چمن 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 چمن۔ ہر ایک ذرہ ذوفگن کرن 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 کرن، ملا کبھی کو باق پن چمن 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 چمن۔ چلی پکارتی پون سنن سنن جنن جنن، چلی پکارتی پون زمیں زمیں گگن گگن، کہ آ گئے شہ امم میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم۔ یہ کس کا انتظار ہے، فلک بھی بے قرار ہے، زمین سے آج عرش تک سجی سی راہ گزار ہے۔ یہ کس کا انتظار ہے، فلک بھی بے قرار ہے، زمین سے آج عرش تک سجی سی راہ گزار ہے۔ تو بول اٹھی کہکشاں اٹھا کے سر پہ آسماں، تو بول اٹھی کہکشاں اٹھا کے سر پہ آسماں، وہ ہے نبی محتشم میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم۔ امام بھی غلام بھی کبیر بھی صغیر بھی، ہے ایک ہی صف میں سب کے سب، امیر بھی فقیر بھی۔ امام بھی غلام بھی کبیر بھی صغیر بھی، ہے ایک ہی صف میں سب کے سب، امیر بھی فقیر بھی۔ سبوں کو ایک کر دیا، یہ کس کی خاص ہے
سبوں کو ایک کر دیا، یہ کس کی خاص ہے عطا، تو بول اٹھی جبین خم میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم۔ لکھوں میں نعت آرزو بھلا میری مجال کیا، عقیدتوں کے پھول ہے کہ وصف کا سوال کیا۔ لکھوں میں نعت آرزو بھلا میری مجال کیا، عقیدتوں کے پھول ہے کہ وصف کا سوال کیا۔ ہر ایک لفظ بادب زبان چپ خاموش لب، ہر ایک لفظ بادب زبان چپ خاموش لب، ہے سر نگو میرا قلم میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم، میرے نبی محترم۔ محترم حضرات، میں صدر ذی وقار کی اجازت کے ساتھ جلسے کی کارروائی کو مزید آگے بڑھاتے ہوئے مختصر تعارفی کلمات پیش کرتا ہوں۔ محترم سامعین، آج کی اس بابرکت اور پر رونق محفل میں سب سے پہلے میں ارباب علم و فضل مہمانان ذی قدر کی خدمت میں اپنی اور تمام اراکین جمعیت الطلبہ کی جانب سے ہدیہ تشکر و امتنان پیش کرتا ہوں۔ نیز دکن کے اس تاریخی شہر اورنگ آباد میں دل کی اتح گہرائیوں سے پرتپاک استقبال کرتا ہوں۔ محترم حضرات، شہر اورنگ آباد ایک قدیم علمی، تہذیبی اور ثقافتی تاریخ کا حامل شہر ہے۔ یہ وہ شہر ہے جس کو خلیفہ سادس ابو المظفر محی الدین اورنگزیب عالمگیر رحمۃ اللہ علیہ کا انتساب حاصل ہے۔ یہ وہ شہر ہے جس کو صلحاء، اتقیاء اور بزرگان دین نے مسکن و مستقر بنایا۔ یہ وہ شہر ہے جہاں فن فقہ و فتاوی کی مستند و معتبر کتاب فتاوی عالمگیری کی تدوین عمل میں آئی۔ نیز یہ وہ شہر ہے جس کو مفکر اسلام حضرت مولانا سید ابو الحسن علی حسنی ندوی رحمۃ اللہ علیہ نے اپنے قلبی لگاؤ اور دلی تعلق کی بنیاد پر غرناطہ ہند قرار دیا۔ محترم سامعین، اس تاریخی شہر نے ہمہ وقت علوم و فنون کے لعل و گہر تقسیم کیے۔ نیز اس کے باشندوں نے اپنے اسلاف کے علمی، ثقافتی اور تہذیبی ورثے کی بقا کے لیے مختلف انداز میں تگ و دو کی۔ چنانچہ اسی سلسلۃ الذہب کی ایک کڑی جامعہ اسلامیہ کاشف العلوم مہاراشٹر بھی ہے، جس کی تاسیس داعی اللہ حضرت مولانا سید خان صاحب نور اللہ مرقدہ کی عظیم کوششوں اور کاوشوں کے نتیجے میں 10 شوال المکرم 1378 ہجری مطابق 19 اپریل 1959 کو شہر اورنگ آباد کے عظیم تاریخی جامع مسجد کے احاطے میں عمل میں آئی۔ اسی کے ساتھ ساتھ فرزندان جامعہ کی تربیتی اور ثقافتی صلاحیتوں کو نکھارنے، سنوارنے اور پروان چڑھانے کے لیے جمعیت الطلبہ کا نظام شروع کیا گیا، جس کا سلسلہ ہنوز جاری و ساری ہے۔ اور آج کا یہ استقبالیہ پروگرام اسی جمعیت الطلبہ کے تحت منعقد ہو رہا ہے۔ حضرات، اب میں عربی زبان میں استقبالیہ کلمات پیش کرنے کے لیے جامعہ ہی کے طالب علم محمد عقبہ متعلم جامعہ حاضہ کو دعوت دیتا ہوں کہ وہ آئے استقبالیہ کلمات پیش کرے۔ محمد عقبہ۔ الحمد لله الذي شرح صدور أهل الإسلام بالهدى، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أحدا فردا صمدا، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله ما أكرمه عبدا وسيدا وأطهره مضجعا ومولدا، صلى الله عليه وعلى آله وأصحابه غيوث الندى وليوث العدا، صلاة وسلاما دائمين إلى أن يبعث الناس غدا، أما بعد۔
أصالة عني ونيابة عن رئيس اللجنة التنفيذية وأعضائها ومدير الجامعة وأساتذتها وطلابها، أرحب بكم فيها ترحيب الطالب الصغير إلى الضيوف الكرام والمشايخ العظام. ضيوفنا الكرام، هذه الجامعة واقعة بمدينة أورنكباد التاريخية التي دامت عاصمة للمجاهد المظفر السلطان بن السلطان محي الدين أورنغزيب عالمكير رحمه الله رحمة واسعة، الذي كان ينظر في شؤون الرعية من أدنى بلاده إلى أقصاها بمثل عين العقاب، فأسكن كل نأمة فساد وأقر كل باردة اضطراب، ثم أخذ بالإصلاح فأزال ما كان باقيا من الزندقة التي جاء بها الملك المغولي أكبر أبو جده. ومن أجل خدماته الجليلة ومآثره الخالدة اعتبره بعض المحققين والمؤرخين سادس الخلفاء الراشدين. كان العالم الرباني الداعية الإسلامي المصلح الكبير الشيخ محمد سعيد خا تغمده الله برحمته وأدخله في فسيح جناته ينظر في مجتمع المسلمين من الانحطاط الخلقي والتخلف العلمي وترك العمل بتعاليم الشريعة الإسلامية السمحة الغراء وراءهم ظهريا، فكأنما كان يسمع دعاء الإنسانية وصراخها وهي تناشده وتناديه بلسان الحال: لا بد من تأسيس مدرسة دينية عظيمة يقوم أبناؤها بواجب نشر الوعي الإسلامي في المنطقة، ويحمل متخرجوها أعباء رسالة الإسلام إلى الناس كافة. فلبى نداءها وبذل لذلك كل ما في وسعه من جهود مكثفة ومساع جميلة، فأسس كاشف العلوم، وذلك في شهر شوال سنة 1378 من الهجرة، المصادف في 19 من شهر أبريل سنة 1959 من الميلاد. ضيوفنا الكرام، بدأت هذه المدرسة صغيرة، ولكنها ما لبثت أن اتسع نطاقها وعظم شأنها حتى أصبحت في أقل فترة جامعة إسلامية كبيرة لأبناء مهاراشتر وغيرها، فأمها طلاب العلم من مختلف أنحاء المنطقة، وقد أكرمها الله بالقبول وألبسها ثوب الفضل والكرامة، وهي لم تزل تحظى من أول يومها بإشراف الداعية الإسلامي الكبير والقائد المثالي الجميل سماحة الشيخ السيد علامة أبي الحسن علي الحسني الندوي، أنزل الله عليه شآبيب رحمته وجزاه خيرا على ما قام به من خدمات مخلصة في سبيل خدمة الإسلام والمسلمين. فكان يتكرم على الجامعة بقدومه الميمون بين آونة وأخرى، وهي الآن لا تزال تتمتع بشرف المربي القدير والعالم الجليل سماحة الشيخ السيد بلال عبد الحي الحسني الندوي، أطال الله عمره فتقبل على أعماله المجيدة، بعد وفاة الشيخ السيد محمد الرابع الحسني الندوي، أنزل الله عليه شآبيب رحمته. ولا تزال الجامعة تتابع ندوة العلماء في منهاجه التعليمي بصفتها قائمة على مبدأ التغيير والإصلاح في نظام التعليم الديني، فحذفت وزادت وغيرت وأصلحت في منهاجها الدراسي حسب ما يقتضيه العصر الراهن. قامت هذه الجامعة بمآثير جميلة وأعمال جليلة وخدمات نيرة نحو الإسلام والمسلمين، وأنشأت أكثر من 70 معهدا دينيا عظيما في مختلف بقاع ولاية مهاراشتر، وكونت مجتمع المسلمين مجتمعا صالحا نقيا عاملا بالشريعة الإسلامية،
وإن بيئة أورنكاباد الطيبة الدينية تشهد بلسان الحال على أعماله المجيدة وخدماته الجليلة. وأخرج كثيرا من العلماء والدعاة الذين قاموا بدور بارز في حقل الدعوة الإسلامية والنشر الوعي الديني وإيقاظ العالم الإنساني من سباته العميق، ولأبنائها ومتخرجيها فضل كبير في إحياء السنن وفي محو البدع والخرافات وإصلاح العقيدة، وهي لم تزل تترقى وتزدهر في مجال العلم والدعوة من أجل الجهود المتواصلة التي كان يبذلها مديرها الراحل العالم الرباني الداعية الإسلامي فضيلة الشيخ محمد رياض الدين الفاروقي الندوي رحمه الله رحمة واسعة، وجزاه أحسن الجزاء على أعماله المجيدة وخدماته الممتازة. ولا تزال الجامعة تتقدم إلى الأمام بإدارة فضيلة الشيخ عبد الوحيد الحليمي الندوي فأطال الله عمره، فلله الحمد والمنة على ذلك. وأخيرا لا آخرا أتقدم بالشكر الجزيل عن الطلبة والأساتذة والمسؤولين عن الجامعة إلى ضيوفنا الكرام على ما قاموا برحلة طويلة وتجشموا من مشاق السفر ومتاعبه وأتاحوا لنا فرصة ذهبية، وأدعو الله سبحانه وتعالى أن يتقبل تضحياتكم الجبارة في الدنيا والآخرة. وأخيرا لا آخرا أتقدم بالشكر الجزيل وأدعو الله سبحانه وتعالى أن يتقبل تضحياتكم الجبارة لخدمة الإسلام والمسلمين، وأن يمن عليكم بدوام الصحة والعافية ويجزي أحسن ما يجزي به عباده الصالحين في الدنيا والآخرة. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. इस्तक़बालिया कलिमात पेश करने के बाद में तराने जामिया पेश करने के लिए मोहम्मद अल बख्श और उनके रुफ़ाक़ा को आवाज़ देता हूँ कि वो आए और तराने जामिया पेश करे।